السلام عليكم ورحمة الله وبركاته. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين وسلم تسليما كثيرا. نبداو يعني دروس استدراكية. وأول ما أبدأ به هو لا كونجوغيزون، يعني الصرف. هذا خاص بالنسبة للأولى متوسط والخامسة، يعني الخامسة والأولى يستحقوا الدروس نتاع هذا الصرف اللي هو لو بريزون. On va commencer par le présent. Le présent des trois groupes. غادي نخدموا les trois groupes. رايحين نشوفوا نعاودوا نديروا une révision ou c'est une remédiation، يعني استدراك، نشوفوا الاخطاء اللي رانا نديروهم مع بعض. دونك اول شيء لازم تعرف بلي كاين il y a trois groupes. كاين 3 جروب. كاين 3 جروب، كاين بروميي جروب، كاين دوزيام جروب، كاين تروازيام جروب. بروميي جروب يكملوا ب او ار، دوزيام جروب باغ اي ار، و تروازيام جروب كاينه ار او، كاين نوار ايتترا. دونك كاع اللي يبقاو من البروميي جروب والدوزيام جروب هادو سي تروازيام جروب. اذا لي فيرب دو بروميي جروب نعطو دي زيكزامبل. عندنا فيرمي مثلا، شوفونا casser, chanter, etc. دونك كاع اللي يكملوا ER ER ER. رايحين تقولوا لي كيفاش نعرف انا لو فيرب. باغ اكزومبل كون نقول لك مثلا لو بوشي، بوشي بوشي، لو بوشي لو بوشي. هنا نعاود نكتبها هنا بوشي، كاين بوشي وكاين لو بوشي. تقولي كيفاش انا نعرف وراه لو فيرب هذا سي ان فيرب. لو فيرب بوشي ولا دي بوشي كيف هنا لو بوشي سو ني با ان فيرب. هذا سو ني با ان فيرب. لي فيرب ما يكونش فيهم لو. هنا كي تشوف لو ولا واللي والان والون والدي، دونك كاع لي زارتيكل ديفيني هادو ce ne sont pas des verbes. هادو ماهوش des verbes، هادو ce sont des noms. دونك لازم تعرف بلي لو نون كي يكون فيه لي زارتيكل ولا لي ديتيرمينون سي ان نون. دونك ce n'est pas un verbe. il faut faire attention بين لو verbe و لو نون. بزاف لي غلطوا من يشوفوا او ار يحسبوا ان verbe. ce n'est pas un verbe. علاش؟ هنا لو verbe fermé غادي نصرفه avec tous les pronoms personnels من جو. Donc نقدر نخدم je ferme, tu fermes, je casse, tu casses, il casse, nous cassons, je chante, tu chantes. بصح كيما نقولوا le boucher. اسكو تقول je le boucher؟ نو ما نقدرش. دونك لي نو لازم تكون حذر من تختار الفعل. عندنا لي فيرب en IR، لي فيرب دوزيام جروب. عندنا finir، garnir، applaudir. دونك هنا راكم تشوفوا كاع يكملوا بإير إير إير. مي اتونسيون كاين بارتير، sortir. هادو ce sont des verbes du troisième groupe. علاش؟ باسكو lorsque je dis je pars ما نقولش je partis، tu partis كيما les verbes du deuxième groupe. لا نقول je pars، tu pars، il ou elle part. دونك لا الصرف نتاعهم لا كونجوغيزون تاعهم خاصة. هنا ثاني sortir. عندنا الفيرب aller، le verbe aller يذهب ولا ذهب ب ER، ولكن c'est un verbe du troisième groupe. Être et avoir. Être ou avoir sont des verbes du troisième groupe aussi. Donc هادو عندنا بزاف. عندنا vouloir، pouvoir. donc كيما هنا vouloir، voir. هادو تاني ce sont des verbes. وعندنا les verbes réguliers كيما rendre، tendre. هادو عندهم قاعدة كيف ما يتبدلوش. هادو سهلين. ولكن اللي يتبدلوا عنا هادو اللي يبقاو partir، vouloir، sortir، servir، construire. عنا كذلك pouvoir، عنا mettre، transmettre. دونك هادو كاع يجوا عند troisième groupe. دونك حنا المشكله مرها لا في الدوزيام جروب لا في البروميي جروب. هادو ساهلين. نعاود لكم قلنا هذه حصه استدراكيه. دونك
بالنسبة للبروميي جروب لي فيرب دو بروميي جروب كيفاش نصرف ان فيرب دو بروميي جروب؟ ولا اسهل نكتب لكم القاعدة بأبسط دونك بوغ ونفهمها لكم. pour conjuguer un verbe du premier groupe à quel temps? Au présent de l'indicatif. Au présent de l'indicatif. تبعوا معايا غير بشويه وعاودوا، يعني هذه فرصه انكم ديروا تستدركوا الاخطاء تاعكم. de l'indicatif qu'est-ce que je fais? je supprime. نتخلى على هذيك الاو ار، هذيك الاو ار نقلعها، هذه تروح. et j'ajoute les terminaisons suivantes. شو هما هاد لي terminaisons؟ عندنا E, ES, E, ONS, EZ, ENT. خلاص؟ دونك باش نصرف فعل من المجموعة الأولى premier groupe au présent de l'indicatif في الحاضر qu'est-ce que je fais؟ أول حاجة نمحي ولا نتخلى على او ار هذيك تاع الانفينيتيف. حتى كي نقول شونتي وفيرمي هادو راهم دي فيرب على الانفينيتيف. كي نقول غروندير ابلودير كي تشوف اير ولا او ار ولا هنايا اتر افوار هادو راهم في الانفينيتيف مازال ما صرفتهمش. ولكن كي نستعمل لي برونون بيرسونيل، شكون هما لي برونون بيرسونيل؟ عندنا جو، عندنا تو، عندنا il و elle، عندنا نو، عندنا vous وعندنا il avec s elle avec s. دونك هادو هما لي برونون بيرسونيل ضمائر، حنا بالفرنسيه نسموهم لي برونون بيرسونيل. هنا كي نستعمل هاد لي برونون بيرسونيل ونستعمل هاد القاعده خلاص راني دخلت في الصرف، راني جي كونجوغي لو فيرب او بريزون دو لانديكاتيف. نعطيكم امثله. دونك نروحو نديرو امثله، نعطيكم امثله باش تجيكم سهله. مثلا لو فيرب فيرمي نبدا بجو. je, tu, il, elle, nous, vous, il avec s, elle avec s. قلنا فيرمي، هذيك فيرمي ندير فيرم نقلع او ار تروح. دونك نخلي غير الراديكال، نخلي غير الجذر تاع الكلمه. فيرم فيرم فيرم. خلاص. ومن بعد نزيد، مازال ما كملناش، مازال نزيد هنا او او اس او او ان اس او زد او ان تي. خلاص. نفس الشيء بالنسبه للفيرب كاسي، ندير هنا كاس كاس بدون الاو ار. سايي كاس كاس كاس. ونزيد نفس لي تيرمينيزون او اس او او ان اس او زد او ان تي. نقولوا مثلا درك لو فيرب باغ اكزومبل شونتي، شونت ندير الراديكال توجور نقلع الاو ار. ولا اسهل شونت شونت شونت. دونك هادو باش تعاودوا تستوعبوا درس تاع لا كونجوغي او او اس او او ان اس او زد او ان تي. خلاص. دونك هذا بالنسبه لي فيرب دو بروميي جروب. ولا اسهل نقلع الاو ار وندير لي تيرمينيزون او او اس او او ان اس او زد او ان تي. خلاص. نروحوا الان لي فيرب دو دوزيام جروب. دوزيام جروب هما les verbes qui se terminent par EIR. Alors, نكملوا دائما نروحوا les verbes du deuxième groupe. قبل ما نصرفوا أي فعل
نعطيكم القاعدة، نعطيكم لا règle. Alors نقولوا pour كيف كيف pour conjuguer un verbe du deuxième groupe, à quel temps? Au présent de l'indicatif. هنتكلموا دايما على le présent de l'indicatif. De l'indicatif. شنديرو؟ je supprime IR. هذيك IR روح نقلعها، هذه ما تقعدش. et j'ajoute les terminaisons suivantes. Alors شنو هما les terminaisons؟ عندنا IS مليح، تشوفوا مليح، IS IT I2S ONS I2S EZ I2S ENT. يعني الجو نزيد IS، tu نزيد IS، il ou elle نزيد IT، nous نزيد I2S ONS، vous نزيد I2S EZ، ou il ou elle avec S نزيد I2S ENT. نعطيكم des exemples. Alors نبدأ je, tu, il, elle, nous. شوفوا مليح. vous, il avec S, elle avec S. هنا غير نخاف باش تاني ما يجيش الفيديو طويل. مثلا لو فيرب فينير، هذاك فينير ندير فين، نقلع IR، نقلع IR، نقلع je supprime IR. صايي. وش ندير في بلاصتها؟ IS IS IT I2S ONS I2S EZ I2S ENT. je نزيد IS، tu IS، il ou elle IT، nous I2S ONS، vous I2S EZ، il ou elle I2S. نعطيكم un autre exemple. مثلا grandir، grand نحبس عند الR D pardon كاع. voilà c'est bon. grand. نكمل دائما avec vous، ونكملوا avec il ou elle avec S. شنديرو؟ دائما نفس les terminaisons IS IS IT I2S ONS I2S EZ و I2S ENT. دونك هذا بالنسبة لي فيرب دو دوزيام جروب. كاع كيف غير تقلع، تخلي غير الراديكال، قلع ذاك الاي ار ودير هادو هما لي تيرمينيزون اللي وريتهم لكم. هذه غير راها مجرد استدراك، يعني غير مراجعة. روحوا لي فيرب دو تروازيام جروب. لي فيرب دو تروازيام جروب اول ما تعرفوا في لي فيرب دو تروازيام جروب لي فيرب دو تروازيام جروب هنا عندنا الاولين être et avoir. عندنا être et avoir تحفظوهم ما. alors عندنا je, tu, il, elle، هنا je، nous، vous، il avec S، elle avec S. alors عندنا je suis، tu es، il ou elle est، nous sommes، هذه تحفظ. vous êtes، il ou elle sont. هذا سي الفيرب être. avoir هنا تقلعوا كي ديروا جي، ديروا l'apostrophe. عندي j'ai، tu as، il ou elle a، nous avons، vous avez، il ou elle ont. هذه من اول يعني الافعال نتاع تروازيام جروب. كاين افعال واحده اخرى البارتي زوجه كيما لو فيرب rendre، tendre، vendre، ماشي كاع vendre، rendre، tendre، mordre. هادو عندهم قاعده، نفس القاعده، تقلع الار او
نقلعوا الار او هادو تروح ونديرو اس هنا الو ال ما ندير والو او ان اس او زد او ان تي. نعطيكم ان اكزامبل. نقول je rends DS نزيد الاس. tu rends S. Il ou elle rend. ما نزيد والو. nous rendons شنزيد ONS. vous rendez. Vous rendez. Z. Il ou elle rendent. Elle rendent. ENT. هادو قلنا rendre, tendre, vendre. كاين attention, prendre ما يدخلش معاهم. prendre c'est un verbe irrégulier. هادو régulier. بصح prendre يدخل مع les verbes اللي غادي نعطيهم لكم درك. كاين مجموعة من الأفعال اللي غادي نوريكم كيفاش تصرفوهم. دونك نروحوا الأفعال اللي أصعب اللي نلقوا فيهم صعوبة. إذا ما هي هذه الأفعال؟ دونك عندنا لو فيرب كيما ماتر. عندنا ماتر. دونك عندنا الأفعال التالية اللي هي كيما ماتر، remettre، transmettre، permettre. هادوكم تشوفوا كيفهم، هادو كاع كيفهم تر ماتر. هادو كاع يتصرفوا بنفس الطريقه. شندير كيما دير غادي غير نعطيكم دونك هنا كيما هنا مي جو مي اس، tu mets اس، il ou elle met. تقعد هاك. nous mettons avec deux T. mettons ONS. Vous mettez. EZ. Il ou elle mettent. ENT. Ça y est, نفس غير شاو تزيدو remettre تولي remet. Ça y est, remet ودير اس، remet ودير اس. صاي فهمتوا؟ وهنا كيف ترانسمي بيرمي نفس الشيء. يعني ما يتبدلوش هادو لي تيرمينيزون ما يتبدلوش. عندنا تاني لو فيرب باغ اكزومبل. عندنا دي فيرب لي كيف تاني كيما كوندوير، construire، كاين تاني produire. هادو عندهم نفس الشيء. دونك كيما هنا je conduis دير اس. tu conduis دير اس. il ou elle conduit T. nous conduisons. شنديرو conduisons. ومن بعد conduisez. ومن بعد conduise. ونزيدو انت. دونك ثاني construire كيف و produire كيف. خلاص نروحو كاين بصح كاين افعال كيما عندنا servir، partir و sortir. تقريبا يتشابهوا تقريبا. كيما هنا نقول je sers، tu sers، il ou elle sert، nous servons، vous servez، il ou elle
servent. ومن بعد نقول je pars. Tu pars. Il ou elle part. Nous partons. Vous partez. Il ou elle partent. Le verbe sortir kif kif. Je sors. Tu sors. Il ou elle sort. Nous sortons كيف كيف تقريبا يتشابهوا هادو ثلاثة يتشابهوا. sortez sorte انت سي بون. دونك هذا بالنسبة. كاين واحد اخرين لا كيما لو فيرب aller. aller لا نقول je vais. tu vas. il ou elle va. nous allons. vous allez ez. ونعاودو نقولو ils vont. يتبدل يذبذب. علاه دايرينهم وحدهم؟ عندنا لو فيرب être et avoir bien sûr ça y est. وعندنا لو فيرب prendre. le verbe prendre. نقول je prends. oui c'est vrai ds. tu prends ds. il ou elle prend كيما الاخرين ولكن وين يتبدل؟ nous prenons. ما نقولش nous prendons. vous prenez ez. ils ou elles prennent. Ça y est. On a le verbe venir. Je viens. Tu viens. Il ou elle vient. Nous venons. Venons. Vous venez. Il ou elle viennent. يتشابهوا هادو زوج تقريبا يتشابهوا. عندنا فعل واحد اخر لو فيرب pouvoir ou vouloir. pouvoir, pouvoir ou vouloir. Alors on dit je peux ou je veux. Tu peux, tu veux. Il peut, t'es, il veut, t'es. Nous pouvons. Vous pouvez. Là, nous pouvons kif kif. عاد من بعد vous pouvez. هنا غلط. nous voulons. ومن بعد voulez. ونكملوا هنا peuvent يتبدل وهنا veulent. دونك هادو الافعال اللي تقريبا نستحقوهم بزاف، يعني لازم تحفظوهم، ما عندكش طريقه اخرى الا الحفظ. رايحه نعطيكم تمرين ونصحح لكم المره الجايه، يعني حاولوا باش تخدموا تمرين، والمره الجايه قبل ما ندير اي يعني استدراك درس استدراكي نحلوا هاد التمرين اللي عطيتكم درك، والمره الجايه نحلوه مع بعض. اذا هذا هو التمرين اللي عطيته لكم. شوفوا هنا لي زيليف، قبل ما تدير لو فيرب شوف لو سوجي شتا هو، عندك لي زيليف شوفها باش تبدله واش من برونون بيرسونيل. شونتي ليمن دير لي لو فيرب او بريزون دو لانديكاتيف. تو لو فيرب غراندير فيت، شوف واش من جروب ثاني باش دير باش تحط لا تيرمينيزون. لو ماسون فينير l'édifice. Elle prendre c'est quel groupe؟ un congé. Je le verbe pouvoir réussir. Vous être sage. Et nous le verbe aller en voyage. Donc عندنا chanter مع les élèves, grandir مع tu, finir مع le maçon, prendre مع elle, ou pouvoir مع je, ou être avec vous, ou aller avec nous. Donc ديروه، يعني حاولوا باش تحلوا التمرين، عاودوا له كيف الفيديو، شوفوا واش هما الافعال هادو واش من جروب، وديروا كيما وريت لكم، ونحلوا المره الجايه. تهلاو في رواحكم، والسلام عليكم ورحمه الله وبركاته.